پیو افضل اعلی شان تنجو افضل اعلی شان تنجو بے حد بیان تنجو لا مکان تے مکان تنجو شاہد پاک قرآن تنجو سج چند ستارن میں توں نرمل نوری نزارن میں توں تور زبور اشارن میں توں قرآن جے تریہن سپارن میں توں تھی رب سان رہان تنجی واحد کئی واکھان تنجی ہر سوال سائیاں پہاڑ تنجو ہن سارے جگ میں سونا کو نہ مثال تنجو سبحان اللہ سبحان اللہ ہورا پریو ملائک تنجا فضل و کرم خائق تنجا لکھے لالن لائق تنجا شاہ سکندر شائق تنجا آدم صفی اللہ بھی تولے نوح نجی اللہ بھی تولے موسیٰ کلیم اللہ بھی تولے عیسیٰ روح اللہ بھی تولے ان عالم تیا عنایت تنجی رسالت امامت تنجی ہی فرش شاہ ارشن تے بھی کمال تنجو ان سارے جگ میں سونا کو نہ مثال تنجو ارشن تے یہ کمال آنا سنجی آنگر پاک جو اشارو تے چندرو بٹ کر تھی چار ٹکر تھی لہی تواب کرے سلام سلوات پڑے حسین دلبر جمیل توں حسین دلبر جمیل توں ان کائنات کل جی تکمیل توں وحدانیت واحد جو وکیل توں ایمان بر حق دین تنجو لقب ماہ لقا امین تنجو ہی زمین عرش برین تنجو حیدر صفدر جا نشین تنجو بے اے مبرہ مطلق مائی چودہ ہی طبق تنجی شائی ہی مغرب مشرق شاہ پر جنوب و شمال تنجو ہن سارے جگ میں سونا کو ناہ مثال تنجو سبحان اللہ سبحان اللہ اول بھی توں آخر بھی توں باطن بھی توں بظاہر بھی توں اطہر پاک طاہر بھی توں حاضر کے حکیم ماہر بھی توں روز وسے تھی تنجی رحمت شورن تے آ تنجی شفقت بے حد آہے تنجی برکت ہن امت کھیا نال توتے شو طرف جو آہے رال توتے بے شک اساں برن متھے آ بھال تنجو وہ ہن سارے جگ میں سائیں کو نہ مثال تنجو یہ ساری کائنات تنجے صدقے مینا عرفات تنجے صدقے کعبہ کلمہ تنجے صدقے ہیرا موتی لال بھی تولے سنگ ستارہ مال بھی تولے ہفتہ مہینہ سال بھی تولے اول خسائیں ادیب توں حبیب خدا جو مجیب توں یہ اصل خان نوکر واحد بخشیال تنجو وہ ہن سارے جگ میں سائیں کو نہ مثال تنجو